بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوانے بوتگ۔ گوستگیں روچ ءَ مسلم باغ ءَ ایف سی ءِ کیمپ ءِ سرا ارش ترندیں لبزاں گوں ایر جنگ بوتگ۔ دیوان ءَ سیکورٹی فورس ءِ جہدانی ستا کنگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ گیس بلاں گیشیں چارجز زورگ ءَ داشتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس، جسٹس کامران خان ملا خیل ءُ جسٹس سردار احمد علیمی ءِ ہواریں بنچ ءَ کیس گوش داشتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ دو مقدمہ ادارکی ضمانت 8 جون ءَ داں توسیع کتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ مروچی عمران خان ءِ حاضری ءَ چہ استثناء درخواست منظور کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ملک ءَ تاوان بوگ ءَ انت، گہتر ہمیش انت کہ ما صلاح بہ کنیں۔ تیوگیں ملک ءَ 8، 10 ہزار مردم دزگیر کنگ بوتگ۔ پٹرول ءِ نہاداں مزنیں کساسے ءَ کمی۔ ہزانگ ءِ وزارت ءَ پٹرولیم مصنوعات ءِ نہادانی نوکیں نوٹیفکیشن شنگ کتگ۔ پٹرول ءِ نہاداں 12 کلدار، ڈیزل ءِ نہاداں 30 کلدار ءِ کمی کنگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ جانبدارانہ فیصلہ ہچ وڑا قبول کنگ نہ بنت، نوں مہلوک ءِ فیصلہ منگ بیت۔ ہچ آمدگس تاریخ ءَ ملزم ءِ ریمانڈ ءِ سرا ضمانت نہ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منا دوبر دزگیر کنگ بیت، مارا کسی پشت ءُ پناہی نہ لوٹیت، ما ایوکا پلگاریں گچینکاری لوٹیں، اے گچینکاری ءَ منی مقابلہ ءَ کت نہ کننت۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ چیف جسٹس ءَ پاکستان ءِ آمدگسی نظام تباہی ءِ نیمگا برتگ۔ اگاں پاکستان ءَ جوانیں نظامے آرگ لوٹ ایت، گڑا آمدگسی نظام گہتر کنگ بیت۔ گوادر ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا روچ پہ روچ گیشی آہان انت۔ جنت بازار ءَ الرحمان مارٹ ءَ شپ ءَ ناشناسیں مردماں نو دکاناں لٹ ءُ پل کتگ۔ دزی ءُ ڈنگی ءِ سبب ءَ دکاندار ءُ تاجر برادری پریشان ءُ تکانسر انت۔ اے درگت ءَ انجمن تاجران ءِ یک ڈلے گوں ڈی پی او گوادر ءَ گند ءُ نند کتگ۔ کوئٹہ ءَ ایرانی تیل سر عام بہا بوگا انت۔ اے شپکی بوتگیں تیل فٹ پاتھ ءِ سرا بہا بوگا انت۔ اے سرجمیں شہر ءِ واستا خطرہ بوت کن انت۔ مہلوک ءِ گوش انت کہ بیپار کنگ شریں، بلے پہریزی گامگیجگ زورگ المی انت۔ نہ وشیں ویلا گوں دیم پہ دیم مہ بیں۔ ڈیرہ مراد جمالی ءِ شہر ءِ نیاما جوڑ بوتگیں شہید عبدالغفار اسٹیڈیم توپانی ہورانی سببا پرشت ءُ پروش انت۔ گراؤنڈ ءَ ہور ءِ اوشتگ ءِ سببا نوں گراؤنڈ ءِ توکا کار رستگ۔ چہ ایشی سببا لیبیاں لیب کنگا جنجال پیش آہگا انت۔ مستونگ ءِ تحصیل دشت ءِ وانگجاہ تباہی ءِ سیمسراں سر انت۔ وانگجاہاں چکانی واستا ہچ وڑیں آسراتی نیست۔ چک زمین ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار انت۔ دشت ءِ دمگ کلی حسنی ءَ گرلز ہائی اسکول نہ بوگ ءِ سببا چک ہشتمی جماعت ءَ پد وانگ ءَ یلہ دینت۔ سہراب ءَ گرانہادی ءِ سببا پوریاگر طبقہ اڑ ءُ جنجالانی آماچ انت۔ پوریاگر طبقہ کم آمدنی ءِ سببا وتی لوگ ءُ چکانی لاپ ءَ والینت کنگا انت۔ دومی نیمگا بے روزگاری ءِ سببا ہمک پڑ ءِ مردم جنجال روچ پہ روچ گیش بوان انت۔ شہداد کوٹ ءِ تعلقہ اسپتال انتظامیہ ءِ نادلگوشی ءِ سببا جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ اسپتال ءَ کروڑاں کلدار ءِ بجٹ انت، بلے ایشی ءَ ابید مہلوک ءَ پیناڈول ءَ ہوار دگہ ہچ درمان رسگا نہ انت۔ چہ ایشی سببا نادراہ پریشان انت۔ حب ءِ دمگ نیو لیبر کالونی ءِ جاہمننداں لین نہ بوگ ءِ ہلاپا لسبیلہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی دستا بینرز ءُ پلے کارڈ بوتگ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ما ہمک ماہ لین ءِ بلاں دئیں، بلے ایشی ءَ ابید کے الیکٹرک مارا لین دیگا نہ انت۔ I am پی جہگیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ استیں جاوراں چار ءُ ٹپاس کنگا انت۔ امیت کنیں جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ پر ایمنیں راہے کشگ بیت۔ فروری ءَ پیش کتگیں منی بجٹ ءَ توانائی ءِ نہادانی ایڈجسٹمنٹ جوانیں گامگیج انت۔